Салом, дӯстони азиз, рӯзу рӯзгоратон ба хайру шодӣ ва пур аз шодмониҳо бошад. Умедворам, хушу хушҳолед ва ҳар кадоми шумо пайи зиндагии осудаи хеш ҳастед. Чӣ хеле ки дар наворҳои қаблӣ шумо дидан кардед, мо дар силсила наворҳои худ аз ҳаёту рӯзгори шумо, аз ҳаёту рӯзгори инсонҳое гузориш ва видеоҳоро пешкаш кардем, ки албатта ба ҳаёти мову шумо бетаъсир нест. Имрӯз дар ин барнома низ мехоҳем ҳаёту рӯзгори як оилаи камбизоатро инъикос кунем, ки ягона писари ин хонадон дар арафаи тӯи домодии худ фавтидааст. Бубинед, дӯстони азиз, ҳар кадоми мову шумо бо чӣ орзуу ҳавасҳои неку наҷиб рӯзи висол, рӯзи тӯи домодиву арӯсиро интизорӣ мекашем, ё модар падарҳои мо чӣ қадар барои дидани тӯи домодии фарзанди худ орзупарварӣ мекунанд. Аммо имрӯз мо рӯзгори як нафар модари ғамдидаеро мехоҳем нақл кунем, ки дар арафаи тӯи домодиаш, дар арафаи тӯи домодии писараш, ба қавли худаш, ба ҷои домод тобут аз дарвоза медарояд ва бо ҳамин вазъи оилавии ин хонадон бисёр аз ҷиҳати ҳам моддӣ, ҳам маънавӣ танг мешавад ва модар бемор мегардад. Ҷавони ноком, яъне домоди ноком, ки пеш аз тӯй аз қайди сабти асноди ҳолати шаҳрвандӣ, ба истилоҳ ЗАГС, гузашта буд, Почоев Неъматуллои 21сола, сокини деҳаи Басманда, ҷамоати деҳоти Ваҳдати ноҳияи Деваштич аст. Ӯ ягона писари хонадон буд, ки модар падараш пас аз 11 соли интизории фарзанд ӯро соҳиб шуда буданд. Ин ҷавон низ мисли дигар ҷавонони мо барои ба тӯи худ сарф кардани маблағ ба Федератсияи Россия ба муҳоҷират меравад ва аз он ҷо бемор шуда бармегардад. Ва бубинед, ягона писар баъди оростани тахти шоҳӣ, баъди гузаштан аз сабти асноди ҳолати шаҳрвандӣ вафот мекунад ва умуман зиндагии модар берангу бемазмун мегардад. Биёед, дӯстон, як лаҳза ба суҳбати ин модар гӯш меандозем. Интизори Неъматулло гаштам, худо дунё бибиёрам гуфтам. Духтурот ба намешад гуфтан, ҷудо шав гуфтам. Ҷудо мешам гуфтам, додаш қабул накардан, ҷудо намешам гуфтам. Хаб пешонам бибуд аз худо ҷон, баъди 11 сол ман ба мӯъҷиза дод. Баъд аз 11 сол рӯи дунё овардам. Хурзанди седу чорта оила ва ҳатто канор надошт. Худо ба шукр, солим буд, саҳат буд. Ха, худо, мо оилаи камбағал. Азобу роҳат калон шуд, 21 сола шуд. Додам раси нарава накун, ман худам раси мерам гуфт. 19 бибуд я 19 солагиш ба раси рафт. 10 моҳ кор карда, раси касал шуда омад. 10 моҳ кор карда, раси касал шуда омад. Худаш ба арӯс кардагӣ будем. Барои ҳавай шуда додаш вай омада гашта, додаш бурафтан. Бурафтан, вай ҳамин хел дарде буд, ки 5 минут, 10 минут мегирад. Сарам гуфта ғело ғелак мекунад, бо сар медиҳад, одами сабзаҳат. Бо мехезад, корш карда мегардад. Ҳамин хел 8 ман, 9 ман ман аввал муллогӣ кардам. Нашуд, духтур бағалтидам, духтур бабурдам. Намедонам, 22-юми июн буд, июл буд. Душанбе ба параска шуда аз сараш. Шунт мондан духтура. از پرسکا نقص برآمد. همین دخترها وایمه دادن. پرسکش وزمی میگذرد گفتن از 5 ساعت گفتن تا 24 ساعت دوام میکند. من نه که گارانتی نمیتیم که این از پرسکا میبرد. 3 ساعت 40 منت به 3 ساعت 35 منت به از پرسکا نقص برآمد. همین قدر شندم در میکند. اپا گفتم یک بار رفته نشونده، یک بار رفته نشونده، گفتم تو خونه دار میشه. چند میدک 12 همه دکابر با نشونده رفت دوشنبه. 12 همه دکابر به نشونده رفت دوشنبه. نمیدونم بعد 4 روز بعد، نمیدونم بعد 5 روز بعد تلفن کرد که اپا همین عروس هم من به تقدیر کردگی نه، شما من نمیفهمید. من گفتم این خیلی گپای نکوچ. دادم شد گفتن که هیچ علاج از دست ما هیچ نمیبیام. کتیبه یک گور کردم. بعد از وی برفتم من خیالات دور دراز بمانده بیمار شدم. 3 سال میشد که من بیمار. دردم اول نیافتم. بعد 3 ماه کسل میافتن که من سل روده بدیم. 4 لیتر آب گرفتن اشکم از 6 1 لیتر. دوشنبه با 3 و 4 سنتیبر 2000 چند میشه؟ 3 سال میشه. 2 سال 2 سال 6 ماه. 2020. درست با پی هم بالا بالا همه پرسکه شدم، پرسکه پرسکه وزن میگذشت. سکوره با پرسکه شدم. 13 روز اونجا به خور رفتم. آنالیز کردم که من رودم سیل شده. مچتون به اورا کردم. 4 ماه مچتون به خور رفتم. بعد از 4 ماه جواب خودم جواب گرفته اومدم. جواب گرفته اومدم. من 2 سال 6 ماه میشد که من از اشکمم آب میکشم. میخورده که من همشه کشیده میگرفتم. اکن تنگ شده از فقط آب میکشم. پسل ریزه. یک تا دخترچم قدی همین صاحبی سرم با دخترچم هم من زندگی همین خیر چقدر دقت میشد. مادر صحت باشد چه خیلی و کسل باشد چه خیلی. امروز 3 روز شد بالنسی وای به اورا کردم، گفتم یک بار خودت لیچنی کرده بیا اوبل بالنسی خوجان با. امروز 3 روز باز وای برفتگی تبابت با. حساب میکنم 7 سال باز مونده بالنسی با دوشنبه با قرضشون حیات در یک سال باز در دکترخانه به قرض کجا میشه. درد یار دوست پسرم همه قدر که یار دوست خدا بشکر برکه یاون یاردم میکنم. من خیلی حیات دارم فرزان جان. من دلم بود که با یاری همین شما بارین ژورنالیستا از شما مصلحت میگیرم برای فرزندم یک تا کتاب خاطره میبرونم. خدا نخواست من بیمار شدم، به همین دلنگیم نشد. حالی ما خدای میدارم، همین روزی انداخته چشمم شکر میکنم، به عدد پر شد. اگر من همین دست خطا خورم نقشم، من به یاردم کنید تا من یک کتاب خاطره میبرونم. اگر که یاردم پرسه من هم میاردم، اول از خدا میپرسم. من به خدا یاردم کنه نه که من همین تلویزیون رو میبینم. من بارین آدم رو به چقه امام علی یاردم میکنم، نه که من به نمی بیاد من نمیبینم. گرفتم یکم میده من خانه نبودم، چه بگه داری و تامین نمیکرد. امسال خودم شکایت کردم، رفتیم ماشین وقت بیایید گفتم من غنچه میرم و شکایت میکنم. 108 پول من به هیچ جا به هیچ نمیشه. پشکا پشکا کاغذ خشک میبیارن، کاغذ تر میبیارن، دکه میبیارن، مز میبیارن، والا این به من عصبم به دور میخورم. یک امید پولم نرسه. گوشوش محکم همین ماهی وای با همین ماهی ینور دکابر با دکابر رفتم. ای ینور بعد کجا رفتی؟ گروپ ما یکم که 300 سوم پول میگیرن، 345 سوم میتیم. پختکور رفتیم بعد اوبل بالمی وای گوشاشون هم همین بعد فرزندتون گذاشتن محکم شد. بعد این وای زود بعد اون فرزند شد. این اشکام بعد هوا که پیشتر همین به خدا به شکر سیل شده بود، بدتر شد بعد فرزند. دکتر هم گفتن همین به خدا به شکر فرزند جان نگی 340 سم قد حاضر همین زمان به حیات کوچه میگذره. این مردک نمیتونن من پرتون رفته یک جا به کار کنم. و دختر گویه اگر 21 بدر آمد همسین دونه شو کردن، خونه دار فرزند دار. وای من خوزه برو دست نمیکنم، میگو شو من تا نقد نشوی من شو نمیکنم. من حیاتم برای تو گذرانم هم شو نمیکنم. میگو نمیدونم حیاتی به چیز میشه. آیله من آیله کم بغل بود، نه که آیله گوارا بود. من یگان چیز تنقصی نمیکشیدم، همه چیزم شکری الله بود. خدا همه روز سرم به انداخت. 5 سال 6 سال باز من در بند با من همین کسلی خودم با مابین همین 3 سال با 2 بار با دوشنبه رفته آمدم، 2 بار خوجند رفته آمدم، 2 بار غنچه رفته آمدم. همه به خراجت میشه آخه. یک تا مردکم به عذاب قین خونه دار شوید میکن نمیکن. رو موندم که این زن بعد خشکیدن آب شکمش مجبور است به شهر دوشنبه رود و عملیات سیوم جراحی را گذراند. این زن بسیار ارمانها دارد، بسیار نالشها دارد، اما در برابر این امید از مردم سخاوتمند، امید از مردم خیرخواه نیز دارد که برای شفا یافتن او کمک خود را دریغ نمی‌دارند. زیرا دوام 3 سالی که آنها فرزندشان را از دست دادند، الکی این سیومین عملیات جراحی است. از بس که عائله یگان منبع درآمد ندارد، از لحاظ اقتصادی بسیار تنگ دستی میکشند و به گفت نزدیکان این خاندان تا به امروز خویشان و پیوندان یک مقدار کمک کرده‌اند، اما کمک آنها نمیتواند زن را То шаҳри Душанбе барад ва амалиёти ҷарроҳӣ дар пешбударо гузаронад.